رب تعالیٰ ظلمت ݙاڈھی اے، بس اتنا کرم کمائی رہویں۔ غم بھیݨ بھرا دے اڄڑݨ دا۔ ساری قوم دے لیکھ اچ پئی رہویں۔ سیداں عزاداراں دی نگری ہے۔ اوندا واسطہ بیلے نا، جیندیاں منتاں منیندے ہو، کوشش کرائے سارے مومن روندیاں کھنال آمین در وکھائے۔ بن بازو جھڑنا اوکھا ہے تے عبا دے جھڑن دا واسطہ ہی۔ ساݙے پردیاں تے محشر دھوݨی، ایندے علم دا پہرا لئی رہویں۔ میں نوکر ہاں، نوکر ہاں۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دے سک جرائے۔ اوندے شہر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨائی رہویں۔ آخری دعا، ٻہوں وݙی دعا، جیڑھے واسطے بابا جی مکمل دعا منگائی ہے۔ اللہ دے میکوں ہک واسطہ ݙیو، میں عزاداراں کوں کݙیں خالی نہ ولیساں۔ ذات دا میں سید، میݙے سامݨے عزادار ٻیٹھے ہو۔ اللہ کوں رل کے اوہا واسطہ ݙیندے ہیں جیڑھا اللہ خالی نہیں ولیندا۔ کیڑھا واسطہ اللہ خالی نہیں ولیندا؟ تیکوں واسطے سیݨ دے پاسے دا۔ بھلا ہو یار، بھلا ہووی، علی دی دھی راضی ہو۔ اے جݙاں دعا تیں تئیں پہنچے، طالب دا وارث بھیڄ ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہائی رہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اذان دے بعد کیا آکھیم؟ اذان دے بعد میں زیادہ توں زیادہ ݙو ویݨ کریساں۔ میݙے پیو دے ایصال ثواب دی مجلس ہے، مالک انہاں دے درجات بلند کرے۔ امام حسین دے عزت آلے ذاکر ہن، انہاں کوں اے ویݨ بڑا پسند آئی۔ میں ہک یا ݙو بند پڑھ کے ممبر بھراواں دے حوالے۔ نمازی سیدا کیتا شام اچ ہک اعلان، میݙی 4 سالاں دی بھیݨ ہئی لوگو، جیڑھی مر ڳئی ہے وچا۔ بھلا ہو یار، علی دی دھی راضی ہووی۔ دلی درد آئی تاں ٹورا ہے۔ درد نہ ہوندا، دنیا اڄݨ تک عید منیندی پئی ہے، توں وی خوشیاں مناویں ہا۔ بابا جی آئے تاں سارے عزادار رووݨ ٻیٹھے ہن، جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سڳا۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے سیداد، ایں توں وݙی غربت میݙی ذات وچ وی کوئی نہیں۔ جے ہائے کریں تاں بابا جی لوک ڳلی چ گزردے پئن، جیڑھا بندہ ڳلی چ گزرے ہا، میݙے امام دی رت ودھی ہوئی ہووے ہا، تے بندے دے سامݨے آ کے ہتھ ودھا کے آکھے ہا، اوندا کوئی نہیں میت چواوݨ والا، تہاݙے شہر اچ ہے مہمان، کوئی آݨ شریک جنازے ہووے، میݙا ہو۔ شاباش۔ ہو ڳیا میرا حصہ، میں نوکر بابا جی، مل ڳیا حصہ بابا جی۔ جی بابا، میں نوکر ہاں، زندگی دا پتہ کوئی نہیں۔ ہک ویݨ مکمل ہو ڳیا وطن آلیو، ہک ویݨ بقایا۔ بزرگ ذاکر پڑھدے ہن، خصوصاً درجات بلند ہوئن، بابے خادم حسین صاحب چک نمبر 38 آلے۔ او پڑھدے رہندے، جیڑھا اعلان کیتے کوئی نہیں یار، رب ڄاݨے اصغر دی ماں دی کیڑھی مجبوری ہے، جے ہائے کرے تاں دھپ توں اٹھی ہے تے پتر دے سامݨے آ کے آہدی کھڑی ہے، ہک لحظہ ٹھہر بیمار ملاح، ایہا منت امڑی تے لئی ونڄ، میݙا مکا ڳیا رشتہ اولاد والا، میکوں دھی دا۔ شاباش۔ بھلا ہوئی، جوانی ہوئی، مالک زندگی۔ بابا میں نوکر ہاں بابا جی، میں نوکر بابا جی۔ میں نوکر ہاں بابا۔ بھلا ہوئی بابا، بھلا ہوئی۔ ہک ویݨ، اتھائیں جیڑھے ویݨ واسطے محنت کیتی۔ اچھا بابا، واسطہ کیوں ݙے، میں نوکر ہاں۔ ہک لحظہ ٹھہر بیمار ملاح، ایہا منت امڑی تے لئی ونڄ، میݙا مکا ڳیا رشتہ اولاد والا، میکوں دھی دا منہ چموائی ونڄ۔ جیڑھے مومن دے ہتھ آزاد ہن، بزرگ نیاز مولا دا واسطہ ݙتے تاں ویݨ پورا کرے نا۔ اصغر دی ماں رنی ہے، ویرݨ سجاد ماما لائس۔ سجاد آہدے ماما، ماما کیوں لائی؟ پتر دی ݙاڑھی چم کے آہدی کھڑی ہے، کجھ حصہ پڳ دا کر کے ٻچڑا، ایندی تحت الحنک ولائی ونڄ۔ میں کہیں مستور توں پچھدی ہاں چادر، میݙے سامݨے کفن۔ بھلا ہوئی۔ توڑ تک حصہ میکوں مل ڳیا۔ ایندا ناں مجلس حسین۔ تیݙی ہک انج چاہیدی ہئی جیندی تے بھیݨ تے بھرا دی مہر لڳی ہوئی ہووے۔ ایہو ادھے بند ارشاد بابا جی شاید میں چھوڑ ݙیساں۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، ملنگی طریقے نال بھیݨ کوں چا کے بابا جی ٹرے۔ چند قدم ٹرے جو معصومہ دی میت کمݨ لڳ ڳئی ہے۔ سجاد آہدے، میں ݙساں، مر ونڄݨ دے بعد میری بھیݨ ݙردی کیوں ہے؟ اصغر دی ماں رنی ہے تے رو کے آہدی ہے، ایندے میت اچ خوف ہے قاتلاں دا، ایکوں ہاں نال ٻچڑا لئی ونڄ، اے وی ݙری ہوئی شمر۔ حوصلہ بابا، حوصلہ بابا، بݨا ݙتے کربلا، بݨا ݙتے، حوصلہ بابا۔ جوانی ہوئی، جوانی ہوئی۔ بابا جی، حصہ میکوں مل ڳیا ہئی۔ میں امام حسین دے ذاکر توں معذرت کر کے، تساں عزاداراں توں معذرت کر کے، کوئی شام دا زوار ٻیٹھے، میں سید دی گواہی ݙیویں، جیڑھے نیوے ڳئے صدقے ویلے دا مالک تیکوں ایں سال شام گھن ونڄے۔ اپݨے اکھیں نال ونڄ ݙیکھ، 11 پوڑیاں جھکی قبر حسین دی دھی دی۔ ہݨ جیندے ہتھ آزاد ہن ماتم کر چھوڑے۔ بابا جی بھیݨ کوں جھکی جا دفن کیتس۔ ہک شام دا وسدا عالم ہے، سید ہے، ایندا ناں ابراہیم ہے۔ ایندیاں ترائے یا چار دھیاں لکھدن۔ ایندیاں دھیاں کوں حسین دی دھی خواب وچ ملی جو میݙی قبر ہے جھکی جا تے، بارش دا پاݨی میݙی قبر دو آندے تے میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ سیدزادہ سنی شیعہ علماء کٹھے تھئے، چار سیدزادیاں قبر دے اندر لتھیاں۔ تھوڑی جیہی دیر گزری ہے جو سیدزادیاں منہ تے پٹیندیاں ٻاہر نکلن۔ ابراہیم آہدے، میݙیاں دھیاں ماتم بعد وچ کرائے، پہلے میکوں ݙساؤ حسین دی دھی کفن پاتی پئی ہے؟ جیندے ہتھ آزاد ہن۔ رو کے آہدی ہے، توں کفن دا پچھدا ہیں بابا، اساں ݙتیاں ہن بے وسیاں ٻہوں، جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی ہئی، اوندے ڳل وچوں ہݨ تائیں رسیاں۔ شاباش۔ بݨا ݙتے کربلا، حوصلہ کرو، ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ میں ٹائم دی وجہ توں بڑی جلدی کیتی ہے۔ تیکوں حسین دی دھی دے ݙکھاں دا واسطہ ہے، تیکوں اکبر دی جوانی دا واسطہ ہے، تیکوں قاسم دے ٹکڑاں دا واسطہ ہے۔ چاچا سئیں، او رووݨ آوے تاں ماتم کر چھوڑے۔ ویرݨ میݙی گواہی ݙیسے، پتر پیو نال ٻلیندے زیادہ ہن، دھیاں ٻلیندیاں گھٹ ہن، پیو دے منہ تے ݙیہدیاں زیادہ ہن۔ ابراہیم دیاں دھیاں آہدن، بی بی تیݙے رخسار کیوں زخمی ہن؟ حسین دی دھی رو کے آہدی ہے، میں پیو دے منہ دو ݙیہدی ہم، میݙے منہ تے ظلم کریندے۔ جتھاں رستے وچ میں رہواں ہا، میکوں گھوڑیاں نال۔ اچھا بابا، میں نوکر ہاں، حوصلہ بابا جی، تیݙی چٹی ݙاڑھی ہے، زندگی دا پتہ کوئی نہیں۔ تے سیݨ دے ݙکھے پاسے دا واسطہ ݙتے، جنہاں ڳلیاں اچ کھڑ کے رووݨے، جنہاں بازاراں اچ کھڑ کے رووݨے، جنہاں مصلے تے ٻہہ کے رووݨے۔ بزرگ ذاکر دی مجلس ہے، بڑی قبول مجلس ہے۔ سیدزادہ، تہاݙے قدماں تے ہتھ رکھ کے ہک ویݨ پڑھنا چاہنا، بھائی نصرت عباس، میکوں ذی مکر دی قسم ہے، ابراہیم دیاں دھیاں آہدن، بی بی، تیݙے رخسار تاں زخمی جو تیکوں پیو دا قاتل مریندا، ساکوں ݙسا تیݙے پیراں دیاں تلیاں کیوں زخمی ہن؟ حسین دی دھی رو کے آہدی ہے، چاچے دے لہݨ دی دیر ہئی، میکوں نو نو